سڄي سنڌ ۾ جيڪي اسان جا قومي ڪارڪن هئا، جڏهن سنڌ جا جهر جهنگ، جبل، ڳوٺ، يونيورسٽيون سڀني مان ڪٿي مايوسيون ملنديون، ڪٿي پوليس جا ظلم، ڪٿي تشدد، ڪٿي مائٽن جا مهڻا، ڪٿي ٻيا اهنج ايذاء، سڄي سنڌ جا سور کڻي جڏهن سن پهچندا هئاسين اسان ۽ سائين جي ايم سيد سان اسان جي ڪچهري ٿيندي هئي، هن جو جيڪو محبت ۽ پيار ۽ شفقت ۽ ٻاجهه اسان جي مٿان هوندي هئي ۽ ويهي اسان کي اهي ڪچهريون ٻڌائيندو هو. ڪڏهن ڪڏهن وري ٽيليويزن گهرائي اسان کي فلم ڏيکاريندو هو جيڪو آهي سو انقلاب تي آزادي جي سلسلي ۾ مختلف جيڪو آهي سو تاريخي فلم ڏيکاريندو هو يا وري سن جا جيڪي آهن سي اهڙا ٻه ٽي ڀوڳائي قسم جا ماڻهو هوندا هيا جيڪو آهي سو بهتر رات جو هر رات تي سائين جي ڪچهريء ۾ موجود هوندا ها. انهن کان وري اهڙيون ٽوڻا ۽ ڪچهريون سائين ڪندو هيو جو اسان جو ذهن ائين صفا فريش ٿي ويندو هو جيڪو آهي سو ۽ اسان ايڏي هڪڙي خوشي محسوس ڪندا هئاسين ۽ سڀ پنهنجا ٿڪ پنهنجا سور پنهنجا ڏک اتي وسري ويندا ۽ سن مون جڏهن نڪرندا هئاسين ته هڪڙا فريش ۽ مڪمل جيڪو آهي سو صفا ائين تازا توانا ٿي وري ميدان ۾ فيلڊ ۾ ويندا هئاسين.